اڙي جهٽ پٽ ته هتي ويٺو آ. هن کان ته يار مهينو ٿي ويو آ هن پيسا ورتا مان کان. ماکي چيائين ته منهنجا ٻار بيمار آهن. هي وتي تون لڪندو گهر جنهن مهل وڃان ٿو تنهن مهل ملي نٿو. هاڻي هن کان پيسا وٺڻا آهن هن کي ناهي ڇڏڻو. ڪهڙي مون سان وفا ڪيئي، سڃو مون کي صفا ڪيئي، ڪهڙي مون سان وفا ڪيئي، سڃو مون کي صفا ڪيئي، ڪوڙا ڏئي پيار دلدار دل ڦري وئين، او دل ڦري وئين. ويهان ٿو جي گهر ۾ مان مڇر ٿا پٽن، نڪران ٿو ٻاهر ته قرضي ٿا ڪٽن، ڪهڙي مون سان وفا ڪيئي سڃو مون. هي ته ڪنور ڪڏي ڏنئي قرض مان کي اڄ مسين هٿ آيو مهينو ٿيو آ فونيون تنهنجون بند تنهنجي گهر ڏي وڃان ٿو اڄ هيڏي ويو آ اڄ هيڏي ويو آ اڄ هيڏي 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 ويو آ. ويهه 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 وائڙي ڪتي وانگر ويهه. ڇا مسئلو آ؟ بابا مهينو ٿي ويو آ تون پيسا وٺي گم تنهن مهل چئي علاج پيو ڪرين پيرن تي ڪريو پئين ماکي چئين پيو ته منهنجا ٻار بيمار آهن ۽ ماکي مهرباني ڪر خدا کي من پيسا ڏي مان توکي پيسا ڏنا آهن بابا هاڻي ماکي پيسا ڏي پوء نه. مان توکي جواب ڪٿي ڏنو آ؟ نه ڏيندم توکي چيو آ ڪڏهن مان؟ نه. پوء؟ ته ڏي نه بابا. اڙي ڏي بابا ڇو نه ڏي ٿو؟ مل ته توکي ڏيان ني تون مليو ئي ناهي يڪو. يار مان گهر اچان ٿو ته گهر چون ٿا اڄ شڪارپور ويو آ، اڄ پني ويو آ، اڄ خيرپور ويو آ، اڄ دادو ويو آ، اڄ سيوهڻ ويو آ، تون هڪ جاء تي ٽڪ ته سهي بابا نه. تون نمبر وري فون ڪر. نمبر فون نمبر جيڪو هڻان ٿو هلو تنهنجو بند جيڪي ماما هو تون مون کي پئسا ڪڏهن ڏيندي؟ يار وري لالا پئسا ملي ويندا. ڪيئن ملندي يار پئسا توکي ائين بس پئسا ملندي پئسا ملندي ٺڙڪائي ٺڙڪائي يار اڳير مان پئسا کڻي آيو هيم تنهنجي گهر آيم چيائين مصيبت خان وڻ وٺڻ وئي آ. اڙي ڪهڙي ڏينهن مان وڻ وٺڻ وئي هئين خدا جو ڪانو خراب ان جو. او جمعي تي هي جيڪو اڳلو جمعو هيو. تون ڪوڙ ٿي هڻين. نه بابا او تنهنجي گهرئون ٻارن ٻڌايو نه. لالا لالا. ٻار اٺ ڏينهن ٿيا آهن گهر ئي نه هئي. او مصيبت خان مصيبت خان ٻه منٽ بيهه مان کان مهينو ٿيا پيسا هن وٽ آهن مان کي پيسا ڏي. مان پنهنجا مان ورتي. نه بابا پيسا مان ورتي. اڙي هاڻ بي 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 ڳالهه ٻڌ هاڻ ڳالهه ٻڌو هاڻي تان پاڻ ۾ مطمئن ٿيو راضي ٿيو ته اڳ ۾ پيسا ڪنهن کي کپن ضرورت گهڻي ڪنهن کي آهي انهي کي پيسا ڏيان. نه مون کي مون کي کپي بابا مون کي ضرورت کپي مان کي پيسا کپن مان کي ڏي پيسا. نه هاڻ جيسين تائين تان پاڻ ۾ راضي ٿيو. نه نه مون کي کپندي مون کي مان هن کي به نه سڃاڻان مان توکي نه لالا ائين نه ائين نه مان مهينو ٿي ويو مهينو مان هن شخص جي ڪڍان مان پورا 5000 هن شخص جي ڪڍ ڊڪايان صبح شام ڪراء ڪري هن گهر پڄان ٿو. ڳالهه ٻڌ هاڻي تان پاڻ ۾ ويهي ڳالهايو مطمئن ٿيو ان کي مان پئسا گهرائي ڏيان ٿو. تان مطمئن ٿيو مان همراهه سڏي ٿو مان هن کان ٻه منٽ ملي اچان. پوء پڪو واعدو؟ ها ها پڪو واعدو؟ ها بس ٺيڪ آ. ٺيڪ آ. تان پاڻ ۾ مطمئن ٿيو. اسان پاڻ ۾ ٺهي وڃي ته ڀلي. ها ٺهي وڃو. بس ٺيڪ تان آ. پاڻ ۾ ٺهي وڃو. ٺيڪ آ. اسان کي پئسا کپي يار منهنجا پئسا ته الائي عرصو ٿي ويو آ. يار مون کي مهينو ٿي ويو آ هي آيو اتي روئي پيو منهنجي گهر واري بيمار منهنجا ٻار بيمار مون کان پئسا وٺي ويا هاڻي نه گهر ملي ٿو نه موبائل کڻي ٿو موبائل جيڪو هن نمبر ڏنو آ اهو power off power off power off. اڙي يار مون سان به مون سان به ائين ڪري ٿي مون کي ڪپڙا وٺي وئي هڪڙي کي ڪپڙا ڏنائين مائي کي ڏنائين هڪڙو مرد ۾ گهر در کڙڪايو اهو مائي چئي ٿي ڪپڙا هيڏي اندر کڻي نه آئي آ هي وڏو فراڊي ماڻهو آ يار مان کي الائي عرصو ٿي ويو آ مون کي پئسا ڏئي ئي نٿي. هاڻي لالا پئسا مون کي وٺڻا آهن هن کون مون کي پاڻ مهينو ٿي ويو آ مون کي ڏيڻا آهن پئسا ڪنهن کون مان هن کي وٺي ڏنا ته يار هن جي ڀلائي ڪيان هن جا ٻار بيمار آهن هي دوا وٺي هاڻي هي پئسا ڏئي ئي نٿو. پوء الائي دير ٿي وئي آهي موٽي نه آئي الائي ڪاڏي وئي يار. هلو هلو ڏسو ڏسو هلون ٿيس ڏسيس ته الائي ڪاڏي. پٺاڻ قرضي پٺاڻ به منهنجي مٿان پڳو ٿي هو نڀاڳو به ٻئي قرضي منهنجي مٿان پڳا ٿي هاڻي پئسو گهر آهي ڪونه جيب ۾ رتو نه هاڻي ڪهڙي کي قرض ڏي مان ڪهڙي کي ڏيان هاڻي ويٺا پاڻ ۾ وڙهن فيصلا ڪن پيا اسان هلون ٿا بابا.